أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في اسمي الزمان والمكان. فتقول من يفعل بكسر العين على مفعل بكسر العين كالمجلس والمبيت، ومن يفعل بفتح العين وضمها على مفعل بالفتح كالمذهب والمقتل والمشرب والمقام. وشذ المسجد والمشرق والمغرب والمطلع والمتجر والمرفق والمخزق. والمسكن والمنسك والمسقط. بۇ بىر پەسىلدۇر. ئىسىم زامان ۋە ئىسىم ماكان ھەققىدىكى نېمىدۇر بۇ؟ پەسلىدۇر دەيدۇ. بىز ئەمدى زەنجاننى ئوقۇپ، ئەنە باشتىن تارتىپ ئىسىم پېئىل مازى، پېئىل مۇزارى، مەلۇم، مەجھۇل. ئۇنىڭدىن كېيىن سەھىھ بولغان پېئىل، مىسال بولغان پېئىل، مەسىلەن، مۇزائەپ بولغان پېئىل، ئەجۋەف، ناقىس، مۇلتەۋى، لەپىپ، يەنى مۇلتەۋى مەپرۇق، مۇلتەۋى مەقرۇن بولغان پېئىل. بۇنى قانداق نېمە قىلىمىز؟ تۈرلەيمىز. ئىسىم پائىل، ئەمىر، نەھىي دېگەندەك، مانا مۇشۇ تۈردىكى پېئىللارنى قانداق تۈرلەيمىز؟ مانا بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. مانا بۇ سەرپ ئىلمى. سەرپ ئىلمى دېگەن مۇشۇنداق ئەرەب تىلىنىڭكى تەك سۆزلۈكنىڭكى ئۈستىدە نېمە ئېلىپ بارىدۇ؟ تەتقىقات ئېلىپ بارىدۇ. يەنى شۇ بىر ھەرپنىڭ ئۆزى بولىدۇ. بىر ھەرپنىڭكى ھەر بىرىنىڭ ئۈستىدە. مەسىلەن، ئۈچ ھەرپنى تەركىب تاپقان بولسا، ئۈچ ھەرپنى پا، ئەين دەپ ئاتىلىدۇ، يەنى. بۇ ئۈچ ھەرپنىڭ ھەر بىرىنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ. ئەگەر ساغلام بولسا، ئىش تۈگىدى. تۈرلەپ، ئاشۇ 90، 100 نەچچە، ئۇنىچە چىقىرىمىز. ئەمما ئۇنىڭدا بىر، مەسىلەن، ناقىس، يا لەپىپ، يا مۇلتەۋى، ياكى مۇزائەپ بولۇپ قېپتۇ. ئۇنى قانداق قىلىمىز؟ ھەر بىرىنىڭ ئۈستىدە، مانا مۇشۇ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ سەرپ ئىلمى توختايدۇ. توختىلىدۇ. بۇنىڭكى تەتقىقات ئوبيېكتى پەقەت ئەرەب تىلىنىڭكى يەككە يېگانە مانا سۆزلۈكتىن ئىبارەت بولغان شۇ لۇغەت دەپ ئاتىلىۋاتقان كەلىمىنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. كەلىمىنىڭ ئىچىدە جۈملە بولمىغان ۋاقىتتىكى. بىز ئەمدى ئەرەب تىلىنى ئوقۇشتا ئالدى بىلەن لۇغەت، ئۇنىڭ مەنىسىنى بىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئىلمۇ سەرپنى ئوقۇيمىز، قائىدە بۇ. ئۇنىڭدىن كېيىن جۈملە ئىككى كەلىمىدىن تەركىب تاپىدۇ ئەڭ ئاز. ئۇنىڭدىن كېيىن نەھۋىنى، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ مەنىسىنى ھاقارەتتە ئۇ بالاغەت. بىز مۇشۇنداقچە تەرتىپ بىلەنچۇ ئوقۇيمىز. بىز ئەمدى بۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا سەرپ ئىلمىنىڭكى ئەڭ ئاخىرى بولغان ئادەتتە ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. بۇنىڭ ئۈستىدە توختىلىدىغان ئىش بار. ئەمدى ئىسىم زامان، ماكان دېگەن نېمە؟ يەنى ئىسىم زامان دېگەن قىلىدىغان ۋاقىت. يەنى، پەيشەنبە كۈنىمۇ، ئا ھەپتىدىمۇ، ما ئايدىمۇ، ما يىلدىمۇ دېگەن ئاشۇ نېمە بولىدۇ؟ زامان بولىدۇ. ئەمدى ئەتىسى ئاخشىمى، كۈندۈزى كېچە دېگەنلەر. ئەمدى ماكانچۇ؟ بىر نەرسىنى قىلىدىغان جاينى بىلدۈرىدۇ. يەنى شۇ جاينىڭكى ئورنىنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى ئەرەبچىدە ماكان دەيمىز. مەسىلەن، ناماز ئوقۇيدىغان جاي، ياتىدىغان جاي، ئۇخلايدىغان جاي، ئوينايدىغان جاي. مانا ھەممىنى ئەرەبچە تىلدا ئۇنىڭغا بىر سىيغە چىقىرىپ، ئۇنىڭ بىر قېلىپ بار، شۇ ئارقىلىق بۇنى ئىپادىلەيدۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىپادىلەيدۇ. بۇ يەردە ماكان دېگەن گەپ چىقمىسىمۇ، ئۇ ماكان دەپچۇ چۈشىنىمىز. ئەمما بىزنىڭ ئۇيغۇردا ئۇنداق چىقمايدۇ. مانا دەيسەن، يەپئەلۇ ئەينىكى زىر بىلەن بولغان يەپئەلۇدىن ئىسىم زامان، ئىسىم ماكاننى مەپئەلۇن ۋەزنىگە بىنائەن چىقىرىسەن، ئەينى زىر بولغان ھالەتتە مەپئىلۇن ۋەزنىگە چىقىرىسەن، مەجلىس، مانا مەجلىس دېگەن نېمە دېگەن گەپ؟ ئولتۇرىدىغان جاي دېگەن گەپ. شۇنداقمۇ؟ ئولتۇرىدىغان جاي دېگەن گەپ. مانا مەپئىلۇن. چۈنكى يەجلىسنىكى، مەجلىسنىكى ئىسىم، نېمە، پېئىل مۇزارى نېمە ئۇ؟ يەجلۇسۇ. يەجلىسۇ. ئەين زىر بولغان بولدى. ئەين زىر بولغاندىكى جەلەسە، جەلەسە يەجلىسۇ. مانا ماقام دېسەك، ماقامنىكى ئۆزىمۇ نېمە؟ مەبىت شۇ. باتە يەبىتۇ ئەنە. يەبيىتۇ دېگەن گەپ. قونىدىغان جاي دېگەن گەپ بولىدۇ. ئەمدى يەپئەلۇ ئەينىكى پەتھىسى بىلەن. ئۇنىڭكى مۇزارىسى يەپئەلۇ ۋەزنىگە چۈشۈپ، ئەينى زىبەر ئوقۇلۇپتۇ يا پەش ئوقۇلۇپتۇ، يەپئۇلۇ دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ نېمىگە بىنائەن چىقىرىمىز ئۇ ئىسىم زامان، ئىسىم ماكاننىكى مەپئەل. ئەينىگە زىبىر بىلەن چىقىرىمىز. بۇ قائىدە مۇشۇ. مەسىلەن، نېمىدە؟ مەزھەپ. مەزھەپ دېگەن نېمە دېگەن گەپ؟ زەھەبە يەزھەبۇ. شۇنداقمۇ ئەمدى؟ زەھەبە كەتتى دېگەن گەپ. مەزھەپ كېتىدىغان جاي، يەنى كەتتى، باردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بارىدىغان جاي دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىز ئۇيغۇر تىلىدا ئىشلىتىۋاتقان، يا ئەرەبلەردە ھازىر ئىستىلاھ بولۇپ، يەنى ئادەت بولۇپ ئىشلىتىۋاتقان پالان مەزھەپ، پۇكۇن مەزھەپ، پىقھى ئۆلىمالارنىڭ مەزھىپى، سەرپ ئۆلىمالارنىڭ مەزھىپى دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى ئادىتى، يەنى بارىدىغان ئادەت دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى قوللىنىۋاتقان بىر خىل نېمە بار؟ شەكىل بار، ئۆرپ-ئادەت، ئادەتلىنىپ كەتكەن، يەنى ئىستىلاھ دەپ ئاتىلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەزھەپ دەيدۇ ئەمدى. نەھۋىي ئۆلىمالىرىمىزدىكى مەزھەپ دېگىنى، يەنى ئەھكام مەسىلىسىنى قۇرئان ۋە ھەدىستە چۈشىنىشتە يا ئىمام ئەزەمنىڭكى تۇتقان يولى بىلەن چۈشىنىمىز، يا ئىمام شافىئىنىڭ، يا ئىمام مالىك، يا ئىمام ئەھمەدنىڭكى. مانا مۇشۇنىڭكى قويغان بىر ئۇسۇلى بار، پىرىنسىپ. شۇ ئارقىلىق نېمە قىلىمىز بۇنى؟ قۇرئان ھەدىسىنى ئەھكام، ئايەتنىڭكى ئۆزىنى ئەھكام مەسىلىسىدە مۇشۇنى ئاساس قىلىپ چۈشىنىمىز دېگەن گەپ، مەزھەپ دېگەن گەپ. يەنى مەن ئىمام ئەزەم مەزھىپىدە دېگەن گەپ. مەن مېنىڭكى ئەھكام، يەنى كۈندىلىك قىلىدىغان پائالىيىتىمنىڭكى ئۆزىنى، يەنى ھەرىكەت پائالىيەتنىڭ ئۆزىنى قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ چۈشىنىشتە ئىمام ئەزەم تۇتقان يولنى مەن نېمە قىلغان؟ تۇتقان ئادەممەن. قۇرئاندىن ھەدىستىن ھۆكۈمنى ئېلىشتا ئىمام ئەزەم قايسى ئۇسۇل، قايسى پىرىنسىپنى مەن ئاشۇنداق قىلغان بولسا، مەن شۇنىچۇ ئاساس قىلغان ئادەم دېگەن گەپ. بۇ دېگەن گەپ. مەزھەپ دېگەن شۇ. بۇ مەزھەپ دېگەننىڭ ئۆزىدە قۇرئان ھەدىستىن ئايرىم بولغان بىر خىل نەرسە ئەمەس. يەنى ھازىر بەزى ئىنسانلار دەۋاتىدۇ مەزھەپنىڭكى نېمىسىنىڭكى ئۆزىنى. بۇ مەزھەپ دېگەن ھازىرقى مەسىلەن دۇنيادىكى مەسىلەن مۇپەككىر، يازغۇچى، مەسىلەن ئىسلاھچى دېگەن ئادەملەرنىڭكى بۇ مەزھەپ دەپ، بۇلار ئۆزىنىڭكى پىكرىگە ئاساسەن چىقىۋاتقان نەرسە مەزھەپ دەپ ئاتىلىدۇ. ئومۇمىي دەيدۇ. ئەمما بىزچۇ ئۇنداق ئەمەس. بىزنىڭكى مەزھەپ دەۋاتقىنىمىز، ئىمام ئەزەم بولسۇن، ئىمام شافىئى، ئىمام ئەھمەد، ئىمام مالىك بولسۇن، قۇرئانى كەرىمنى، ھەدىسى رەسۇلۇللانى ئەھكام چىقىرىپ، ئەھكام، يەنى كۈندىلىك ئىنسانلارنىڭكى پائالىيىتىنى قېلىپقا سېلىش مەسىلىسىنىڭ ئۆزىدە چۈشىنىشتە بىر خىل ئۇسۇل، پىرىنسىپ ئۇنى شۇ قوللانغان. شۇ بويىچە ئاندىكى قۇرئان ھەدىستىكى، ئاشۇ قۇرئاندىكى 500 نەچچە ئايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋاتقان ھەدىسنىڭ ئۆزىنى مۇشۇ بويىچە نېمە قىلدى؟ مانا ھۆكۈم ئۇنىڭدىن تەتقىق قىلىپ، ئۇنى تىرىشىپ سېلىشتۇرۇپ، شۇ ئارقىلىق ئاندىن ھۆكۈم چىقاردى. بىز مۇشۇنى نېمە قىلىمىز؟ ئاساس قىلىمىز دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەرگىز قۇرئان ھەدىستىن يا ئىسلام دىنىدىن ئايرىم بولغان بىر مەزھەپ دېمەكچى ئەمەس. ئىسلام دىنىمىزنىڭ ئىچىدىكى ئەھكام تەرەپتىن قۇرئان ۋە ھەدىسنى چۈشىنىش جەھەتتە تۇتقان بىر ئۇسۇل، پىرىنسىپ، بىر يولى بار. شۇ يول بىلەن قۇرئان ھەدىسنى ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق چۈشىنگەن بىر پىرىنسىپنى ئوتتۇرىغا قويغان نېمىلەر ئېقىم دېگەن گەپ بولىدۇ. بۇ قۇرئان ھەدىسنىڭكى ئىچىدىكى، يەنى ئىسلام دىنىمىزنىڭ ئىچىدىكى ئەھكام تەرەپتىكى بولغان نېمە ئۇ؟ مەزھەپ. بۇنىڭ بىر زىت بولۇپ، ئۇ بىر ئايرىم بىر نەرسىچۇ ئەمەس. بۇنى مۇشۇنداقچۇ چۈشىنىشىمىز كېرەك. ئەمدى يەنە بىرسى مەزھەپ مەقتەل، ئۆلتۈرىدىغان جاي، ئىچىدىغان جاي، تۇرىدىغان جاي. مانا، مەشرەپ. مانا مەشرەپ دەپ كەلسە نېمە ئۇ؟ مەشرەپ دېگەن ئىچىدىغان جاي دېگەن گەپ. شەرەبە نېمە دەپ؟ يەشرىبۇ. مانا ئىچىدىغان جاي دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئىچىدىغان جاي دېگەن گەپ سۇ، مەسىلەن، سۇ ئىچىدىغان جاي، ئۇ دوغاپ ئىچىدىغان جاي، ھەر خىل سۇلۇق نەرسىنىڭ ئۆزىنى ئىچىدىغان جاي دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ ئەرەبچىدە مەشرەپ دەپ كەلسە. چۈنكى بۇنىڭكى مازى مۇزارىسى نېمە؟ شەرەبە يەشرىبۇ. شەرەبە نېمە؟ يەشرىبۇ. ئەمدى ماقام دەپ كېلىدۇ. ماقام دېگەن گەپنىڭكى ئۆزى قامە يەقۇمۇ. مانا يەپئۇلۇ ۋەزنىگە بىنائەن كەلدى. مەسىلەن، دامە يەدۇمۇ مادام بولىدۇ. ئۇنىڭكى قامە يەقۇمۇ ئىسىم زامان، ئىسىم ماكان نېمە بولىدۇ؟ ئىشتە يەپئۇلۇ بولغان بولسا مەپئەل ۋەزنىگە كېلىدۇ دېدۇق. ماقام ئەسلى مەقۋەن. تۇرىدىغان جاي دېگەن گەپ ماقام. لېكىن ئاز بولدى مەسچىت، ھەم شاز بولدى دېگەن، بۇنىڭكى مازى، بۇنىڭكى مۇزارىسى يەپئۇلۇ ياكى يەپئىلۇ. ئەسلى قائىدە بويىچە بۇنىڭكى ئىسىم زامان، ئىسىم ماكان مەپئەلۇن كېلىشى كېرەك. شۇنداقمۇ مەشرەپ دېگەندەك. لېكىن ئۇنداق كەلمەي، مازى مۇزارىسى يا يەپئۇلۇ، يەپئىلۇ بولسىمۇ، ئۇنداق كەلمەي، قانداق كېلىپ قالىدۇ؟ مەپئىلۇن. ئاۋۇ يەپئىلۇ ۋەزنىگە كەلگەن پېئىلنىڭكى ئىسىم زامان، ئىسىم ماكان ئوخشاش كېلىپ قالغان ئىش بار. بۇ ناھايىتى قىسمەن ئەھۋال. بۇنى ۋاي دەپ ئۇنداق بۇزغا قانۇن بۇزۇۋاتمايدۇ دەيدۇ. قىسما ئەھۋال دەيمىز. ئاز بولدى، مەسچىت دەپ كېلىش. سەجەدە يەسجۇدانى. مەسچىت دەپ كېلىشتى، لېكىن مەسچىت دەپ كېلىش. مەسچىت دەپ كېلىش. سەجدە قىلىدىغان جاي دېگەن گەپ. مەشرىق، شەرەقە يەشرىقۇ، نېمە دەپ كېلىش كېرەكتى ئەسلىدە؟ مەشرەق. كۈن چىقىدىغان جاي، مەغرىب دېگەن كۈن ئولتۇرغان جاي، كۈن چىقىدىغان جاي، مەجزىر دېگەندە نېمە دېگەن گەپ؟ يەنى قوي بوغۇزلايدىغان جاي، قاسساپخانا، مەرپىق، يەنى بۇ نېمە ئۇ؟ يۇمشاق قىلىدىغان جاي. ئەسلى مەرپەق دەپ كېلىش كېرەك. مانا مەخرەق. مەپرەق. پەرەقە يەپرۇقۇ، ئايرىيدىغان جاي دېگەنچۇ گەپ بولىدۇ. مەسكەن، ئەسلى سەكەنە يەسكۇنۇ بولغاندىن كېيىن نېمە دەپ كېلىشكە؟ مەسكەن دەپ كېلىشكە. مەسكەن دەپ كېلىشكە، مەسكىن دەپچۇ كېلىدۇ ئەمدى. مەنسىك، نەسەكە يەنسۇكۇ. ئەسلى مەنسەك دەپ كېلىشكە، مەنسەك دەپ كېلىشكە، مەنسىك دەپ كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ نەسەكە ئىبادەت قىلدى، قۇلچىلىق قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. مانا قۇلچىلىق قىلدى دېگەن مەنىدە بولغانلىقى ئۈچۈن شۇ ئىبادەت قىلدى دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ. شۇنىڭدەك نۇسۇك دەپ كەلسە، ھەج ئىبادەتلىرىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نۇسۇك، ماناسىك، شۇ دەيدۇ. مەسقەت ئەسلى سەقەتە يەسقۇتۇ بولغان مەسقەت دەپ كېلىشى كېرەك، لېكىن مەسقىت چۈشىدىغان جاي دەپچۇ كېلىدۇ. ھېكايە قىلىندى ئەرەبلەردىن پەت زىبەر ئوقۇشنى بۇلارنىڭ بەزىسىدە. بەزىدە بەزەن مۇشتاق كېلىدۇ، مەپئىل ۋەزنىگە دېدۇق، لېكىن بەزىدە ئۆز ئەسلىگە مەپئەل ۋەزنىگە كېلىدىغان ئىشمۇچۇ بار. ۋە ئىجاز ياكى ئىجاز قىلدى زىبەر ئوقۇشنى بۇلارنىڭ ھەممىسىدە. بۇلارنىڭ ھەممىسىدىكى ئاشتاق، ۋاي، ئەرەبلەر مۇشتاق ھېكايە قىلدۇق، مەپئىل، مەپئىل ئوقۇيدۇق، لېكىن بۇ ئەرەبلەر ئاشتاق ئوقۇسىمۇ، بىز قانۇنغا ئاساسەن، ئۇ چاغدا زىبەر ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. مەغرەب، مەشرەق، مەززەر، مەرپەق، مەپرەق، مەسكەن، مەنسەك دەپ ئوقۇساق نېمە دەيمىز ئۇنى؟ دۇرۇس دەيمىز. دۇرۇس بولغىنى دەيمىز. ھازا ئىزا كانە سەھىھەل پاي ۋە لام. مانا يۇقىرىقى ئىسىم زامان، ئىسىم ماكاننىڭكى سىيغىسىدىكى شەكلىنىڭ ئاشتاق بولۇشى قاچانكى بولسا، مانا شۇ پېئىل، پا ۋە لام ساغلام بولسا. پا بىلەن لام ساغلام بوپتۇ. يەنى مىسال ۋە ئەجۋەب بولمىغان پېئىللار بوپتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ شۇنداق بوپتۇ. ئەمما بۇ پا لامنىڭكى ئۆزى، مانا، ناقىس. پا بىلەن نېمە؟ مىسال بىلەن ناقىس. مىسال بىلەن ناقىس بولغان مۇشۇنداق نېمە بوپتۇ؟ مانا پېئىللار بوپتۇ. مانا مۇشۇنداق يۇقىرىقى قائىدىگە ئاساسەن، پاسى ساغلام، يەنى مىسال بولمىغان. ئاندىن كېيىن لېمى ساغلام، نېمە بولمىغان؟ ناقىس بولمىغان، مۇلتەۋى يا لەپىپ بولمىغان پېئىللار بولغان بولسا، بۇنىڭكى ئىسىم زامان، ئىسىم ماكان مۇشۇنداق كېلىدۇ. ئەمما پا ۋە لام سەھىھ بولغانى غەيرى بولسا، پاسى سەھىھ بولماپتىكەن، مىسال بوپتۇ. لېمى سەھىھ بولماپتىكەن، يا ناقىس، يا لەپىپ، مۇلتەۋى بوپتۇ. ئۇ چاغ قانداق بولىدۇ بۇنىڭ ئىسىم زامانى دېسە؟ پەس پا مۇئتەل بولغىنىدا. پا مۇئتەل بولسا نېمە بولىدۇ؟ مىسال بولىدۇ. بۇنىڭدا زىر ئوقۇغۇچىدۇر. ئۇ ئىسىم زامان، ئىسىم ماكاننىڭكى ئەينى مەڭگۈ زىر ئوقۇيدۇ. بۇنى ئوقۇۋېلىش كېرەك. مەسىلەن، مەۋدى. مانا مەڭگۈدىكى مەيلى ئۇنىڭ ئىسىم مەپئۇلى، ئىسىم پائىلىنى، ئىسىم پېئىل مۇزارىنىڭ ئۆزى، مەيلى يەپئەلۇ ياكى يەپئىلۇ يا يەپئۇلۇ كەلسۇن، قەتئىينەزەر بۇ مىساللا بولسا، پانىڭكى باراۋىرىدە ھەرپى ئىللەتلىك بولسا، بۇ پېئىلنىڭكى ئۆزى قانداق كېلىدىكەن؟ مەۋزى مەپئىل ۋەزنىگە بىنائەن كېلىدىكەن. ۋە مەۋزى ۋە مەۋئىد ئوخشىغان. ئەمدى لامى مۇئتەل بولغان پېئىلدىن لامى مۇئتەل بوپتۇ. لام نېمە بوپتۇ؟ مۇئتەل بوپتۇ دېگەن گەپ. مانا نېمە بوپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ناقىس ياكى لەپىپ ياكى نېمە بوپتۇ؟ مۇلتەۋى بوپتۇ دەيدۇ. مانا ما زەنجانىنىڭكى تىلى بويىچە ناقىس بوپتۇ، يا لەپىپ مەپرۇق ياكى لەپىپ نېمە بوپتۇ؟ مەقرۇن بوپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، زىبەر ئوقۇلىدۇ، مەڭگۈ زىبەر ئوقۇلىدۇ. مەپئەلۇن ۋەزنىگە چۈشىدۇ دەيدۇ. مەپئىلۇن دېگەن گەپ يوق. مەسىلەن، نېمىدە؟ مەۋا، مەرۋا دېگەندە. نېمە؟ مەۋا، مەرما دېگەندە. قايتىدىغان جاي، ئۆي ۋە ئوق ئاتىدىغان جاي. دەپ ئەنە، مانا مەۋادا ئەنە نېمە كەلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەۋا يەۋى دېگەن نېمە كەلدى ئۇ؟ لەپىپ، مەقرۇنچۇ كەلگەن بولدى. مەرما دېگەن ناقىس. مانا مۇشۇنىڭكى ئاشۇ، شۇنداق بولسا، مەيلى يەپئۇلۇ ياكى يەپئىلۇ بابىدىن بولسۇن، پەقەت بۇنىڭكى ئىسىم زامان، ئىسىم ماكان، مەپئەلۇن ۋەزنىگە بىنائەن كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ئىسىم زامان، ئىسىم ماكاننى ئوقۇشىمىزدا، ماكان زامان ئىككى گەپ. بۇنىڭكى گەپنىڭكى باش ئاخىرىغا قاراپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ۋە گاھا كېلىدۇ، شۇ ئىسىم زامان، ئىسىم ماكاننىڭكى بەزى سىيغىلىرىغا تەئنىسنىڭكى تاسى. مەزەننەت. ئەسلى مەزەننۇ دەپ كېلىشى كېرەك. ئۇنداق كەلمەي، تانىڭكى كىچىك تا، يەنى مۇئەننەسنى ئۇقتۇرغان تا كېلىپ قالىدۇ. گۇمان قىلىدىغان جاي. مەقبەرەت، قەبرىستانلىق، پەتھى بىلەن ۋە مەشرەقەت دەيدۇ. كۈن چىقىدىغان جاي دېگەنچۇ، بۇنداقچۇ كېلىپ قالىدۇ. تا كېلىپ. ۋە شاز بولدى. ناھايىتى قىسمەن ئەھۋاللار يۈز بەردى. مەقبۇرەت، مەشرۇقەت دەپ ئوقۇش زەممە بىلەن. زەممە بىلەن مۇشۇنداق كېلىپ قالدى، ناھايىتى قىسمەن ئەھۋال دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر مۇشۇ يەرگە كەلگۈچىلىك، مانا ئىسىم ماكان ۋە ئىسىم ماكاننىڭكى سۇلاسى مۇجەررەت بولغان سىيغىسى قانداق چىقىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. بۇ نېمە قىلدى ھازىر؟ مانا تۈگىدى. ھازىر ئەمدى ئىسىم زامان، ئىسىم ماكان ئانداق بىر پېئىلدىكى ئوشۇق بولىدۇ، ئۇ پېئىل ئۈچ ھەرپكە. ئۈچ ھەرپ زىيادە بولۇپ نېمە بوپتۇ؟ سۇلاسى مەزىد. شۇنداق ئەمدى رۇبائىي ۋە رۇبائىي مەزىدلەردىن ئىسىم زامان، ئىسىم ماكان قانداق چىقىدۇ دېسە، بۇ ئۈچ ھەرپتىن زىيادە بولغان مۇشۇ پېئىللاردىن ئىسىم زامان، ئىسىم ماكان، ئىسىم مەپئۇلغا ئوخشاشتۇر. مانا سۇلاسى مۇجەررەتنىڭكى، رۇبائىي مەزىد، رۇبائىي مۇجەررەتنىڭ ئىسىم مەپئۇلنى قانداق چىقارغان بولسا، قانداق چىقىرىپتۇق؟ مانا ئۇنىڭ بېشىغا پەش ئوقۇلغان، مازىنىڭ بېشىغا پەش ئوقۇلغان مىمنى ئەكەلدۇق، مۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئاخىرقى ھەرپىنى ئالدىن نېمە ئوقۇيدۇ؟ زىبەر ئوقۇيدۇ. شۇنداق ئەمدى مۇكرەمۇن، مۇكەررەمۇن، مۇسەررەھۇن دەپ. ئىسىم زامان، ئىسىم ماكان، مۇدەھرەجۇن دەپ. ئۇنداق بولغاندا ئىسىم ماكان، ئىسىم زامان چىققان بولساق، ئوخشاش لەپزىدە ئوخشاش بولۇپ قالىدۇ. ئۇنى ئوخشاش چىقىرىمىز. نېمە دەپ؟ مۇدخەل، مۇقام دېگەن ئوخشاش. ئەمدى مۇدخەلنىڭكى يەنە بىرسى ئىسىم مەپئۇل مەنىسى چىقىدۇ. بۇنى ئەمدى ئىسىم مەپئۇلمۇ، ئىسىم زامان، ئىسىم ماكانمۇ دېيىشتە مۇشۇ گەپنى ئىشلەتكەن ئاشۇ ئورۇنغا قارايمىز باش ئاخىرىغا. بۇ نېمە دەپ؟ تۇرىدىغان جاي، كىرگۈزۈلىدىغان جاي. مۇقام دەپ كەلسە ئاقاما يۇقىمۇ دىن چىققان ئىسىم نېمە ئۇ؟ زامان ماكان. بۇنى تۇرغۇزۇلىدىغان جاي دېگەن گەپ بولىدۇ. بۇ بىر گەپ تۈگىدى. ئەمدى سۇلاسى مۇجەررەتتىن باشقا بولغان مانا ئاشۇ پېئىللاردىن ئىسىم زامان، ئىسىم ماكان چىقارساق، مانا ئاشۇنداق چىقىرىكەنمىز. ئىسىم مەپئۇل ئوخشاشلا. بۇ تۈگىدى. ئەمدى يەنە بىر ئادەت بار دەيدۇ مۇنداق. قاچانكى كۆپ بولسا بىر نەرسە بىر ماكاندا. بىر نەرسە بىر جاي ناھايىتى جىق بولسا دېيىلىدۇ، ئۇ يەر نېمە دېيىلىدۇ؟ مىپئەلەتۇن ۋەزنى بىنائەن پېئىلنى چىقىرىدىكەنمىز. مەسىلەن، سۇلاسى مۇجەررەتتىن. ئۈچ ھەرپ بىلدىن. شۇنىڭ مەنىسى بىر يەردە ناھايىتى جىق بولىدىكەن. بۇنى ئاندىن كېيىن شۇ جىق ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن ئەرەبلەر مىپئەلەتۇن ۋەزنى چىقىرىدىكەن. شۇنىڭغا ئاساسەن دەيدىكەن. دەيدىكەن، دېيىلىدۇ، نېمە دەيدۇ؟ ئەرزۇن مىسپەئەتۇن. نېمە دېگەن گەپ ئەرزۇن مىسپەئەتۇن دېگەن؟ بىر زېمىنكى ئۇ يىرتقۇچ ھايۋانلار ئىدى دېگەن گەپ. يىرتقۇچ ھايۋان جىق جاينىڭ ئۆزى نېمە دەيدىكەن ئەرەبلەر؟ ئەرزۇن مىسپەئەتۇن دەيدىكەن. ۋە مەسەدەتۇن. ئەسەد دېگەن يولۋاس. مەسەدەتۇندىكى چىقىرىپ، ئەنە، ياكى مەسەدەتۇن، ياكى مەپئەلەتۇن دېسەك بولىدۇ. مەپئەلەتۇن ئوخشايدۇ. مەسپەئەتۇن، مەسەدەتۇن. ئەرزۇن مەسپەئەتۇن ۋە مەسەدەتۇن. ئۇ چاغدا يىرتقۇچ ھايۋان جىق بولغان جاي. يولۋاس جىق بولغان جاي. بۆرىچۇ جىق بولغان جاي دەپ مۇشۇنداق ئىشلىتىدىكەن. بۇ مۇنداق بىر گەپ. مانا مەتبەخەتۇن، قوغۇنلۇق. ئەرەب، بىز ئۇيغۇر نېمە؟ قوغۇنلۇق، قوغۇن جىق جاي، يەنى جىق جاي. مەقساتۇن، مەقساتۇن. نېمە ئۇ؟ سالاتالىق جىق چىقىدىغان جاي. يەنى خىيار. قىسساۋۇن خىيار دېگەن گەپ. ۋە ئەگەر بولسا سۇلاسىنىڭكى غەيرى بولسا، ئەمما سۇلاسى بولغان بولسا، بىر نەرسىنىڭ جىق ئىكەنلىكىنى مەپئەلۇن ۋەزنىگە بىنائەن چىقىرىدىكەنمىز. ئەگەر سۇلاسى ھەرپتىن باشقا ھەرپ بولۇپ، سۇلاسى مەزىد ياكى رۇبائىي ياكى رۇبائىي مۇجەررەد، زەي مەزىددىن بۇنىڭكى جىق ئىكەنلىكى مۇنداق بىر چىقىرىش كېلىپ قالسا، ئەرەب تىلىدا بۇنداق، ئۇنىڭدىن نېمە قىلمايدۇ؟ بۇنداق بىر ھالەتچۇ يوق. ئۇ يەردە كەسىرەتۇن ياكى نېمە غالىبەتى دېگەن بۇنداق بىر مەنىدە ئىشلىتىلىدۇ. ئۇنىڭ سىيغىسىچۇ يوق. ئۇنىڭدىن بىر نەرسە، ئۇ ئاشۇ سىيغا نېمە قىلمايدۇ؟ ياسالمايدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. بۇ نېمە قىلدى ئەمدى؟ بۇنىڭكى سىيغىسى قانداق تۈرلەيدىغانلىقىمىزنىڭ ئۆزى يۇقىرىدا شۇ تۈگىدى. ئەمدى يەنە بىرسى ئىسىم ئالەت دەپ بىر نېمە بار. ئىسىم ئالەت. ئەمدى ئىسىم ئالەت دېگەن، ئالەت دېگەن نېمە؟ سايمان دېگەن ئۇيغۇرچىدا. ما يەردە مەن ئالەت، ھەر قانداق قولدا ئىشلىتىدىغان نەرسىنىڭكى ھەممىسى ئىنسانلار ياساپ چىقىدىغان نەرسىنىڭكى ھەممىسى سايمان دەيدۇ. ئالەت، يەنى مالىمۇ ئالەت دەيدۇ. مەسىلەن، پىچاق، چوكا، قوشۇق دېگەندەك مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى ئۆيدە ئىشلىتىۋاتقان نەرسىمۇ ئالەت بولىدۇ. ئەمدى ئىسىم ئالەت دەيدىغان بىر ئىسىم بار. شۇ بىر ئىشلىتىدىغان نەرسىنىڭ ئىسمىنى بىلدۈرىدىغان. بۇ ئىسىم ئالەت. بۇ ئىسىم ئالەت ئانداق بىر نەرسىدۇركى، قىلىنىدۇ ئۇ نەرسە، قىلىدۇ ئۇ نەرسە پائىل مەپئۇلنى قىلىدۇ. قىلغۇچى ئادەم بىر قىلىقنى قىلىدۇ. مەسىلەن، بىر كەسمەكچى بولغان ئادەم بىر ناننى نېمە قىلىدۇ؟ بىز نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مىقتال دېسەك، كېسىدىغان ئالەت، پىچاق. شۇنداقمۇ ئەمدى؟ شۇ پىچاق دېگەن گەپ، كېسىدىغان ئادەم، كەسمەكچى بولغان ئادەم شۇ پىچاقنىڭكى ۋاسىتىسى بىلەن ناننى نېمە قىلىدۇ؟ كېسىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم ئالەت دەيمىز. نېمىشقا؟ ئەسەرنىڭكى شۇ مەپئۇلغا يەتكۈزۈش ئۈچۈن. ئەسەر قاۋۇ ئىز. يەنى ئادەم كەستى دەپ پىچاقنى مۇنداق كۈچەپ باسقاندىن كېيىن بۇنىڭ ئىزى ئانىغىچە چىقسۇن. ناننىڭ ئۆزى يا قوغۇن تاۋۇزنىڭ ئىككى پارچە بولسۇن دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ تۈرلىنىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم ئالەت دەيمىز. پۈتۈن ئالەتلەرنىڭ ھەممىسى شۇ. شۇنداقمۇ ئالەت؟ مەسىلەن، بولقا دەيلى، ژىڭنە دەيلى، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىز قولىمىزدا ئىشلەۋاتقان تېلېفون دەيلى، كومپيۇتېر، ھەممىسى ئالەت. چۈنكى بىر ئادەم شۇ تېلېفون، كومپيۇتېر، مۇشۇ بىلگىسايار دېگەن نەرسە ئۆزىنى، بۇ ئادەم ئۆزى ئىشلىتىش ئارقىلىق ئۆزىدىكى نەرسىگە ئۆزىنى ئانىڭدىن نېمە قىلىدۇ؟ ئۆزى كۈچىنى كۆرسىتىپ، ئەنە بۇ يەر خەۋەر يوللايدۇ، خەۋەرنى كۆرىدۇ ۋە بىر نەرسە شۇ، بىر ئىشنى بىر تەرەپ قىلىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئالەت بولىدۇ، سايمان بولىدۇ يەنى. ئانداق بولغاندىن كېيىن كېلىدۇ بۇ ئىسىم ئالەت مىخلەبىن، مىكسەھەتىن، مىسپاتىن ۋە مىپتاھىن دېگەن ۋەزنىگە بىنائەنچۇ كېلىدۇ. مىخلەبىن دېگەن نېمە؟ تىرماق. يىرتقۇچ ھايۋان تىرمىقىنى مىخلەب دەپ تارتىدىغان ئالەت بولغاندىكىن. مىكسەھەتۇن دېگەن نېمە؟ ئۇ پەلكۈچ. يەنى ئۇ قۇتىنىڭ ئىچىگە بىر نەرسە مۇنداق تىقىپ، قەلەمدەك بىر نەرسە ئېلىپ مۇنداق، مۇنداق خەت يازىدىغان. بۇ قەلەمنى، رەڭنى ما يەرگە ئېلىپ قىلغان بىر ئالەت بولدى، يەنى بىر ئادەم ئىرادىگە. ئاندىن كېيىن مىسپات. مىسپات دېگەن نېمە؟ يەنى پاكىزلايدىغان نەرسە دېگەن گەپ. پاكىزلايدىغان نەرسە سۈپۈرگە يا دېگەندەك بىر نەرسە. مىپتاھ، ئاچقۇچ. ئاچقۇچ نېمە دېگەن گەپ؟ ئۆي تاقاپ، تاقاق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئاچقۇچنى ئىشلىتىش ئارقىلىق ئۆيدىن ئىبارەت بولغان نەرسىنى ئېچىشنى، ئۆزىنىڭ كۈچىنى ئىشلىتىپ، ئاچقۇچ قىلىش ئارقىلىق ئۆينى ئاچىمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە بولدى؟ ئەنە ئىسىم ئالەت بولدى. ۋە دېدىلەر ئۇلار، مىرقاتمۇ دېدى، مۇشۇنىڭغا بىنائەن. مىرقات دېگەن نېمە دېگەن گەپ؟ شوتا. ئۆرلەيدىغان ئالەت دېگەن، رەقا دېگەن ئۆرلى دېگەن گەپ، مىرقا دېگەن ئۆرلەيدۇ، ئالەت دېگەن گەپ بولىدۇ. ئۇنى ئۆرلەيدىغان سايمان دېگەن گەپ. يەنى ئىنسان ئۇنىڭ تۆپىسىگە ئۆگزىگە چىقماقچى. ئۇنداق ئۇنى مۇنداق چىقالمايدۇ. ئۇنىڭدىكى قانى ئىشلىتىدۇ. شوتىنى ئەكېلىپ، مەردىۋەننى، شۇنىڭ ئوتتۇرا ۋاسىتە قىلىپ، ئانى بۇنى ئىشلىتىپ، ئۆزىنىڭ تەسىرىنى ئايا كۆز كۆرسىمە دەپ چىقىدۇ. شۇ مىرقات. ۋە بىر ئادەمكى مىمنى زىبەر قىلسا، مەرقات دېسە، ئىرادە قىلدى ماكاننى. مەسىلەن، مەخلەپ دەپتۇ. مىخلەپ دېمەي. شۇنداقمۇ ئەمدى؟ مىكسەت دېمەي، مەكسەت دەپتۇ. ياكى مەسپات دېگەن بولسا، ماكاننى ئىرادە قىلىدۇ. ئىسىم، زامان، ئىسىم، ماكان بىلەن ئىسىم ئالەتنىڭ پەرقى مىمنى زېر يا زىبەر ئوقۇشتا بولىدۇ. ۋە شاز بولدى. مۇدھۇنۇن، مۇسقۇتۇن ۋە مۇدۇققۇن، مۇنخۇللۇن، مۇكھۇلەتۇن، مۇخرىزەتۇن دەپ مىمنىڭكى ۋە ئاينىڭكى پەش بولۇشى نېمە ئاز. بۇ ئەرەبتە ناھايىتى ئاز كېلىپ قالىدۇ. مەسىلەن، مۇدھۇنۇ دېگەن نېمە گەپ؟ پەلكۈچ، يەنى ياغلايدىغان نېمە؟ ئالەت دېگەن گەپ. مۇسقۇت دېگەن چۈشىدىغان ئالەت دېگەن گەپ بولىدۇ. مۇدۇققۇچى قاقىدىغان ئالەت، بولقا. ئاندىن كېيىن مۇنخۇلۇن دېگەنمۇ تاسقايدىغان ئالەت، نېمە؟ ئەلگەك، غالۋا ياكى. مۇككۇلەتۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ سۈرمە تارتىدىغان ئالەت. يەنى ئايال كىشى يۈزىگە سۈرمە تارتىدىغان نەرسە بارغۇ، مۇككۇلەت. مۇخرىزەتۇن، ئۇ نېمە؟ قىزىقتۇرىدىغان بىر ئالەت. ئەمدى بۇ نېمە ئەمدى؟ ۋە جا كەلدى. مانا مىدەققۇن ۋە مىدەققەتۇن دەپمۇ كەلدى. مىمنىڭكى زىر بىلەن ۋە ئەيننىڭكى پەتھىسى بىلەن. مانا مىدەققۇن، مىدەققۇن، مىدەققەتۇن دەپمۇ شۇ كېلىپ قالدى. ئۇر تاقاقىدىغان ئالەت دەپ. غەيرىي قىياس. شۇنىڭ بىلەن ئىسىم ئالەتنى قانداق چىقىرىش، قانداق ئوقۇشىمىز ھازىر نېمە قىلدۇق، ئۇنى بىلدۇق. ئىسىم ئالەت دېگەن نېمە دەپ. تەنبىھ. بۇ يەردە يەنە بىر مۇشۇ ئىسىم زامان، ئىسىم ماكان، ئىسىم ئالەتكە ئالاقىدار بولغان، شۇ پېئىلغا ئالاقىدار بولغان يەنە بىر نەرسە بار. بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. دىققەت دېگەن گەپ. ئەل مەررەتۇ مىنەس سۇلاسىي مۇجەررەد. ئەمدى مۇنداق بىر گەپ بار. مەسدەر مەررە دەيدىغان گەپ. بىر قېتىم قالدىغىنى بىلدۈرىدىغان بىر نېمە بار، ئىسىم بار. ئۇ نېمە دەيدۇ؟ مەسدەر مەررە. مانا، مەن ئەرەب، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مەن بىر قاتار قىلدىم دەيمىز. ئەرەب تىلىدا بىر قېتىم دېگەن گەپ چىقمىسىمۇ، شۇ بىر لەپزى بار، شۇنى ئىشلىتىش ئارقىلىق ھەممە ئادەم بىر قېتىم بىلدۈرۈپتۇ دەيدىغان گەپ. مەسىلەن، قانداق؟ مانا سۇلاسىي مۇجەررەتتىن مەررە پەئلەتۇندۇر. پەئلەتۇن ۋەزنىگە چۈشۈرسەك، ھە، بىر قاتار قىپتۇ دېگەننى بىلدۈرىدۇ. مەسىلەن، قانداق؟ زەرەبتۇ زەربەتەن. نېمە دېگەن گەپ بولدى؟ ئۇردۇم مەن بىر قاتار ئۇرماقلىق. يەنى بىر قاتار ئۇردۇم، ئىككى، ئۈچ قاتار ئۇرمىدىم دېگەن گەپ. پەئلەتۇن ۋەزنىگە چۈشتى. ئەمدى قۇمتۇ قەۋمەتەن. تۇردۇم مەن، بىر قېتىم تۇردۇم. مەن ئىككى قاتار، نەچچە قاتار، قاتار تۇرۇپ، بىر قاتار تۇردۇم، مەن ئىككى قاتار تۇرمىدىم دەيدىغان گەپ. ئۇ ئانداق بىر نەرسىكى زىيادە بولىدۇ، ئۇ نەرسە ئۈچ ھەرپكە ھاسىل بولىدۇ. ھانى زىيادە قىلىش بىلەن. مەسىلەن، سۇلاسىي مۇجەررەتتە مۇشتاق ۋەزنىگە بىنائەن كېلىدىكەن، پەئلەتۇن ۋەزنىگە بىنائەن. ئەمدى سۇلاسىي مۇجەررەتتىن باشقا سۇلاسىي مەزىد تۇپتۇ. يا رۇبائىي مۇجەررەت يا رۇبائىي مەزىد بولغان بولسا، ئۇنىڭكى ۋەزنى قانداق كېلىدۇ دېسە، ئۇنىڭكى ۋەزنىدە مانا ھانى زىيادە قىلىش بىلەن بولىدۇ. يەنى مەسدەرنىڭكى ئاخىرىغا ھانى زىيادە قىلىپ قويساق بولىدۇ. مەسىلەن، ئىتائەت دېگەن ئوخشاش. ئىنزافەت، ئىستىخراجەت، تەدەھرەجەت دېگەن ئوخشاش. مەسىلەن، ئىتا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەتا يۇتى ئىتائەن. مانا تا كەلمەيدۇ. بەردى دېگەن گەپ. ئەمدى ئەنە ئۇتى ئىتائەتەن دېسە نېمە بولىدۇ؟ مەن بىر قېتىم بەردىم، ئىككى قاتار بەرمىدىم دېگەن گەپ بولىدۇ. ۋە ئىنزاپەت شۇ ئەنە. ئەنزەپە يۇنزۇ پاكىزلەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئەنزەپە ئەنە ئۇنزىبۇ ئىنزاپەتەن. مەن بىر قاتار نېمە قىلىمەن؟ پاكىزلەيمەن. ياكى ئەنزەپتۇ. ۋە ئىستىخراجەت. نېمە دېگەن گەپ؟ ئىستەخرەجتۇ ئىستىخراجەتەن دېگىنى. مەن ما ئادەمنى بىر قاتار چىقىشى تەلەپ قىلدىم. مەن ئىككى قاتار، ھوي، ئاخىرى ھوي چىقسا دېمىدىم دېگەن گەپ بولىدۇ. ۋە تەدەھرۇجەت. تەدەھرەجتۇ تەدەھرۇجەن. ئەسلى مەسدەر چاقى. ئۇنىڭ ئاخىرى تانى قوشساق، تەدەھرۇجەتەن بولىدۇ. تەدەھرۇجەتەن بولۇپ قالغان ۋاقىتتا ئۆزىدە، ئۇ چاغدا بىر قاتار ئايلاندۇردۇم بۇنى دۆڭلەشتى مۇنداق. ئىككىنچى قاتار، ھېچ قاتار ئەمەس دېگەن گەپ بولىدۇ. لېكىن ئاندا بىر مەسدەر ئۇنىڭ تەنىسى تاسى بولسا، بۇ نېمىدىن سۇلاسىي مۇجەررەت ياكى سۇلاسىي مەزىدتىن ۋەسپ ۋەھدەت بىلەن بولىدۇ. مەسىلەن، سۇلاسىي مۇجەررەتتىن ياكى سۇلاسىي مەزىدتىن ئۇنىڭكى مەسدىرىنىڭكى ئۆزىدە تە كېلىدىكەن. ئۇ چاغدا پەئلەتۇن دەپ تە كېلىدىكەندە، ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇنى ئەمدى بىر قېتىم قىلدۇرۇشنى بىلدۈرمەكچى بولساق، ئۇنىڭ ئاخىرىغا ۋاھىدەتۇن دېگەن سۈپەتنى ئەكېلىمىز. مەسىلەن، ئەقامە يۇقىم ئىقامەتەن. شۇنداقمۇ ئەمدى؟ ئەقامە يۇقىمۇ ئىقامەتەن تاۋا ئەنە مەسدەر. ئۇ چاغدا بىر قېتىم تۇردۇم، بىر قېتىم تۇرغۇزدۇم دېمەكچى بولساق، ئەقامە ئۇقىمۇ ئىقامەتەن دېسەك بولمايدۇ، ئۇقمايدۇ ئۇ ئادەم. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەنە ئۇقىمۇ ياكى ئەقەمتۇ ئىقامەتەن ۋاھىدەتەن دەپ ۋانى سۈپەت قىلىپ ئەكېلىپ، ئاندىن كېيىن بۇنى نېمە دېگەن گەپ بۇ؟ بىر قېتىم تۇرغۇزدۇم دېگەنچۇ گەپ بولىدۇ. مەسىلەن، رەھەمتۇ رەھمەتەن ۋاھىدەتەن. مەن بۇ ئادەمگە بىر قېتىم ئىچىم ئاغرىتتى دېگەنلىكى ئۈچۈن. چۈنكى بۇنىڭ مەسىلى رەھمەت دەپ كېلىدۇ. ھەم رەھمەت دەپ كەلسە، ئۇنى پەئلەت ۋەزنىگە چۈشۈرمە دەپ، ئۇنى دېسە بۇلارنى بىلمەيدۇ. ۋە دەھرەجتۇ دەھرەجەتەن ۋاھىدەتەن. مەن بۇ ئەسلى دەھرەجە يۇدەھرى دەھرەجەتەن دەپ كېلىدۇ. شۇنداقمۇ؟ ئەمما بۇنى بىر قاتار بىلدۈرىدۇ دېگەن ئۇقتۇرۇش پەئلەتەن ۋەزنىگە بىنائەن بولىدۇ. لېكىن ئۇنداق دېيىشكە بولمايدۇ. ئۇنىڭ ئاخىرى نېمە قىلىمىز؟ بىر قاتار ئايلاندۇردى دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن دەھرەجەتەن ۋاھىدەتەن ۋاھىدە ئەكېلىمىز دەيدۇ. پېئلەت دەپ كەلسە شۇ، ماقۇل، پەئلەت دەپ كەلسىغۇ بىر قېتىم قىلدى دېگەننى بىلدۈرىدىكەن. ئەمما پېئلنىڭكى زىر بىلەن كەلسە شۇ دېسە، پېئلەت زىر بىلەن قىلىقنىڭكى تۈرى ئۈچۈندۇر. يەنى پېئلەت دېگەن بىر مەسدەر. مەسدەر بولغاندىكى شۇ مەسدەرنىڭ ئۆزىنى پېئلەت ۋەزنىگە چۈشۈرسەك، شۇ پېئلنىڭكى قىلىقىنىڭكى تۈرىنى بىلدۈرۈپتۇ. يەنى مانداق قىپتۇ، مانداق ئۇرۇپتۇ، ئانىنداق قىپتۇ دېگەننى. مەسىلەن، دەيسەن، ۋە ئەھسەنۇ تىئمەتى ۋەل جىلسەتى دەيسەن. ئۇ ئادەم يېمەك يېمىشى، يېمەك يېگىنى بەك گۈزەلدۇر. ۋە ئولتۇرغىنى نېمىدۇر؟ بەك گۈزەلدۇر دېگەن گەپ. يەنى يېمەك يېگەندەك مۇشۇنداق گۈزەل. مانا ئولتۇرغاندەك ئولتۇردى دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، نېمە ئۇنىڭكى مىسالى يەنە بىر؟ جەلسەتۇ جىلسەتەل قارى دېگەن بىر مىسال بار. ئولتۇردۇم مەن قاراخۇنۇمنىڭكى ئولتۇرغىنىدەك. قاراخۇنۇم قانداق قىلىدۇ؟ بۇ تالىپ بولغان ئىلمىي ئادەمنىڭ ئۆزى، ئىلمىي سەۋىيەلىك ئادەملەر قانداق قىلىدۇ؟ بۇ ھايۋان ئېشەكتەك پۇتىنى كېرىپ قويۇپ مۇنداق ئولتۇرمايدۇ. قانداق بولىدۇ؟ ئادەمدەك يۈكۈلۈپ، ئىككى پۇتىنى يىغىپ، چىرايلىق ئولتۇرىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئوقۇغۇچى سەۋىيەلىك ئادەم ئولتۇرغاندەك ئولتۇردۇم دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، جەلەستۇ جىلسەتەل مۇتەكەببىر. مەن مۇتەكەببىر ئادەم ئولتۇرغاندەك ئولتۇردۇم دېگەن گەپ. مۇتەكەببىر قانداق ئولتۇرىدۇ؟ ئەنە ئۆزى مۇنداق ئولتۇرىدۇ. يا پادىشاھ ئولتۇرغاندەك ئولتۇردۇم. ياكى ئەر كىشى ئولتۇرغاندەك ئولتۇردۇم. يا ئايال كىشى ئولتۇرغاندەك ئولتۇردۇم دەپ ئاشۇنداق دېمەكچى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەئلەتۇننىڭ ۋەزنىگە بىنائەن نېمە قىلىمىز؟ مانا پىئلەتۇن ۋەزنىگە چۈشۈرىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ پىئلەتۇن ۋەزنىگە ئوخشىمىز. مەسىلەن، قەرەتۇ قىرائەتەل تۇللاب. مەن ئوقۇدۇم، ئوقۇغۇچى بالىنىڭ ئوقۇغىنىدەك. ئوقۇغۇچى بالا قانداق ئوقۇغان، شۇنداق ئوقۇدۇم دېگەن گەپ. ئەمدى ئۇ قەرەتۇ قىرائەتەل نېمە؟ قىرائەتەل لائىب. مەن ئوقۇدۇم، ئوينىغان ئويۇنچىنىڭكى ئوينىغىنىدەك مۇشۇنداق ئوقۇدۇم. يەنى مۇشۇنداق ئوينىغان بالا قانداق ئوقۇيتتى، دەرستە مۇشۇنداقچە ئوقۇغانتىم دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداق ۋەسپىنى ئۇنى قانداق ۋەزنگە چۈشۈرگەنمىز؟ پىئلەت ۋەزنىگە چۈشۈرسەك، شۇنىڭكى مەسدىرىنىڭ ئۆزى شۇنداق چۈشۈرۈپلا، مەسىلەن، زەرەبتۇ، نېمە دەيمىز؟ زەرەبتۇ زىربەتەل جاللات. ما ئادەمنى ئۇردۇم، جاللات ئۇرغاندەك ئۇردۇم دېگەن گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ زەرەبتۇ، مەسىلەن، زىربەتەل مەرئەتى. مەن بۇ ئادەمنى ئايال ئۇرغاندەك ئۇردۇم دېمەكچى بولسا، زىربەتەل مەرئەتى دەيدىغان گەپ. ئەر كىشىدەك ياكى ئەسكەردەك ئۇرغان بولسا نېمە دەيمىز ئۇ چاغدا؟ زەرەبتۇ زىربەتەل ئەسكەرى ياكى زەرەبتۇ زىربەتەل رەجۇلى دەيمىز، قاتتىق ئۇرساق. بۇ سۈپەتنى بىلدۈرىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز بۇنىڭدا دەيمىز دەيدۇ. تەممەت. مانا ئاللا تائالانىڭكى مۇۋەپپەق ۋە رەھمەت قىلىشى بىلەن، مۇشۇنداق ياردەم قىلىشى بىلەن مانا زەنجانى دېگەن كىتابنى ھازىر نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ كىتابنى نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق، ئىنشائاللا. مانا بۇ ئوقۇغان مۇشۇ ئىلمىمىزنى بىزگە مەنپەئەت قىلىپ بەرسۇن. مۇشۇ كىتابنى يازغان مانا زەنجانى دېگەن ئادەمگە ئاللا تائالا مانا ھەسسىلەپ، ھەسسىلەپ ئەجىر ئەزىم بەرسۇن. ئۇ دۇنيادا ئۇ ئادەمنىڭ مۇكاپاتىنى، مانا ئۇ ئادەمنىڭ دەرىجىسىنى ئەڭ يۇقىرى قىلسۇن. بۇ ئادەمنىڭكى ئىلمىنى بىزگە رەسمىي مەنپەئەت قىلىپ، مانا مۇشۇ بويىچە چۈشىنىدىغان، ئوقۇيدىغان ۋە قۇرئان ھەدىسنى مۇشۇ ئادەم كۆرسىتىپ بەرگەن سەرپ ئىلمىگە ئاساسەن ئوقۇپ چۈشىنىدىغان، مانا توغرا يولدا ماڭىدىغان، مانا مۇشۇنداق بىر ئادەمدىنچۇ قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.